Shell Jam. Salah jauh surti pernah awal ya. Kita pernah dah kuru. Boleh baca. कच्चे कच्चे टेपर देखो, इसको टेपर हम बोलते हैं, शलजम भी कहते हैं। अब इसको अभी खाएगा रवनी सर वाला। ساز ریٹ سے چلی کنن سا باٹے پرو تقریباً کلو دا بوری پسو مانے دا دا جو دو سو ستر یہ دو سو اسی یہ کتے کلو کا بوری ہے استاد جی دا بوری پسو ہوئی تقریباً پندر کے جی کا بوری ہے اور کتنا دو سو تین سو روپے کا پندرہ پیپر کانا ہے تو آجا آپ بولی کم دیکھ رہے ہیں بولی बोले ही था अम्मा, बोले ही वर्षर, अम्मा खुदी